رسول الله. محبت سان چئو صلي الله عليڪ يا قبر جي مٿان لت ڏيڻ جائز ناهي، پر منهنجا سهڻا حبيب جڏهن قبرستان وٽ ايندا ها ته جتي مبارڪ لاهي پير اگهاڙا ڪري پوء قبرستان ڏي ويندا هيا. پٽ ادب آ نه، ادب آ ته ايمان آ نه، ادب ۾ ڀلائي آ نه، پوء هيء جماعت ادب واري جماعت. مون عرض پئي ڪيو ته هر ڪم جو اجرت، معاوضو، مزدوري هوندي آ. ابا ها، جيڪي به عبادتون هن يا چڱا ڪم هن، انهن چڱن ڪمن جو الله وٽ اجر ۽ عيوضو آ. مثال، اڄ توهان شهداء ڪربلا جي محفل ۾ وکون ڀري آيؤ. الله جي ذڪر واري محفل ۾ وکون ڀري آيؤ. هاڻي ان وک وک جو ٻڌايانو اجر ڇا آهي؟ ٻڌايان؟ من حضر من مجالس الذڪر ڪتب الله له بڪل قدم عبادت سنه. مديني واري سائين فرمايو ته ذڪر واري محفل ۾، قرآن واري محفل ۾ جيڪو وکون کڻي ٿو اچي، وک وک جي بدلي ۾ ان کي سال جي عبادت جو ثواب ملندو. جيتريون وکون اوترن سالن جي عبادت جو ثواب. نماز پڙهي انهي جو اجر آ، روزو رکي انهي جو اجر آ، حج ڪيوئي انهي جو اجر آ، سبحان الله چيئي انهي جو به اجر آ. پر اجر اهڙي شيء آهي جيڪا غير مرئي آ، نظر نه ايندي آ، نظر نه ايندي آ. توهان جي سامهون هي جهنڊي لڏي ٿي پئي. اها لڏڻ واري جهنڊي ته ڏسو ٿا پر ان کي لوڏي ڪهڙي شيء ٿي؟ ڇا ٿي لوڏي؟ هوا. هوا نظر ڪونه ٿي اچي. لڏڻ واري شيء نظر اچي ٿي پر ان کي هلائڻ واري شيء نظر نه ٿي اچي. ته هر شيء ڏسڻ ۾ نه ايندي آ. ملائڪ اسان ڪونه ڏٺا آهن. ڀلا ڏسو نه بخار ۽ تپ آ، توهان ڪڏهن ڏٺو آ؟ محسوس ٿيندو آ، پر ڊاڪٽرن وٽ هڪڙو ننڍڙو شيشي جو اوزارڙو اٿو، اهو هتي وات ۾ هڻندا آهن. ڪڍي ٻاهر ڏسي چوندا بابا توکي 102 ڊگري بخار آ. اهو ننڍڙو اوزار آ جيڪو بخار کي ماپيندو آ، بخار کي ڪڇيندو آ، بخار جي ميئرمينٽ ڪندو آ، ان جي بخار جي ڪواليفڪيشن ٻڌائيندو آ ته هينئر هيترو بخار گهٽيو آ، چڙهيو آ، مٿي ٿيو آ، گهٽ ٿيو آ، اهو ٿرماميٽر ٻڌائيندو آ. ان طرح سان اجر ۽ ثواب جيڪي هن، اهي بظاهر نظر نه ايندا آهن، پر انهن کي ڏيکارڻ جي لاء، تورڻ جي لاء، جيئن ڊاڪٽرن ٿرماميٽر بخار کي ماپڻ جي لاء ٺاهيو آ، تيئن اجورن کي ماپڻ جي لاء رب ميزان ٺاهيو آ، جيڪو قيامت جي ڏهاڙي لڳائيندو. ومن يعمل مثقال ذرة خيرا يره خيرا يره ذرڙو مثقال جو ننڍڙو ذرڙو هو جنهن کي قينچي ڪپي ٻه ٽڪرا نه ڪري سگهي ايترو ننڍڙو ذرڙو نيڪي جو کڻي ايندو خيرا يره قيامت جي ڏهاڙي ڏسندو. ومن يعمل مثقال ذرة شرا يره شر جو، گناهه جو، ننڍڙو ذرڙو کڻي ايندو، اهو به قيامت جي ڏهاڙي ۾ ڏسندو. ڳالهه سمجهو ته اتي خبر پوندي ته ان جا اجورا ڇا آهن. ڀلا هي جو مطالبو ٿيو ته الا المودة في القربيٰ توهان منهنجي قرابتدارن سان محبت رکو، اهو هڪڙو عمل آهي. محبوب جي گهراڻي سان محبت رکڻ اهو ڳالهايو عمل آ. ڇا آهي؟ عمل آ. ڀلا انهي عمل جو به ڪو صلو، ڪو بدلو، ڪو عيوضو، ڪو معاوضو هوندو ڪن نه؟ هوندو يا نه؟ اڄ مان چاهيان ٿو ته ان جو معاوضو توهان کي ٻڌايان. اهل بيتن سان محبت رکڻ جو صلو ڇا آهي؟ ٻڌايان. تفسير قرطبي منجهان مان اڄ نو حديثون لکي آيو آهيان. جي چئو صلي الله عليڪ يا رسول الله. چئو چئو صلي الله عليڪ يا يا رسول الله. صلي الله عليڪ يا منهنجا سهڻا حبيب فرمائن ٿا، الا ومن مات علي حب آل محمد مات مؤمنا مستڪمل الايمان. خبردار! جيڪو ماڻهو آل محمد سان محبت رکيائين پر اهڙي محبت رکيائين جو ان محبت ۾ مري ويو. ابا محبت رکڻ وارا ته گهڻا آهن پر هڪڙا وري واٽ تي هوائون به آهن، واچوڙا به آهن، ترڪڻ به آهي، رستي ۾ ترڪڻ به آهي. گهڙي ڀرن سهيليان، رنگو رنگ گهڙي، گهڙا هوندا ڀريا ڄاڻيي، جنهن دا توڙ چڙهي. گهڙي ڀرڻ واريون ته گهڻيون، پر ڪا ويندي ٽوڙي ويٺي، ڪا موٽندي توڙي ويٺي، ڪا تڙ تي ٽوڙي ويٺي. گهڙو انهي ڀريو جيڪا کڻي اچي گهڙا منجي تائين پهچايائين. اهل بيتن جي محبت جا دعويدار گهڻا، پر هڪڙا ڦري به وڃن ٿا. شيطاني هوائون لڳن ٿيون، طوفان لڳن ٿا. محبت جا دعويدار سڏائڻ وارا ڪلهه تائين ابوبڪر جي صداقت کي مڃندو هو، اڄ انڪاري آ. ڪلهه تائين عمر جي عدالت کي مڃندو هو، اڄ انڪاري آ. ڪلهه تائين عثمان کي ذوالنورين مڃندو هو، اڄ انڪاري آ. ڪلهه تائين مولا علي کي پنهنجو مولا مڃندو هو، پنهنجو آقا مڃندو هو، اڄ چوي ٿو ته عليء 17 خطائون کاڌيون، معاذ الله استغفر الله. ڪلهه چوندو هو امام حسين حق جو امام آ، اڄ چوي ٿو ته حسن ۽ امام حسين ۽ يزيد جي جنگ ٻن شهزادن جي جنگ آ. ابا اهو ذاڪر نائڪ ٻڌو اٿو نه ٽي وي تي ٿو اچي ذاڪر نائڪ اهو چوي ٿو ته ڪربلا جو معرڪو امام حسين ۽ يزيد جي جنگ اها جيڪا آهي سا ٻن شهزادن جي ڪرسي تي لڙائي هئي. معنيٰ ته ڦري ويو، ڦري ويو، عقيدي کي ڇڏي ويو، اهل بيتن جو دشمن بڻجي ويو. هي اجورو انهي جي لاء آ جيڪو مرندي تائين اهل بيتن جي محبت تي قائم رهيو. سائين فرمائن ٿا، جيڪو اهل بيتن جي محبت ۾ مري ويو، اهو ڪامل مؤمن ٿي مئو، ان جو ايمان مڪمل آ، ان جي ايمان ۾ ڪا کوٽ ناهي، ڪمي ناهي، ڪجي ناهي، اهو سچو پڪو مخلص مڪمل مؤمن آ، جيڪو مرندي باقي تائين اهل بيتن جي محبت جنهن جي سيني ۾ آ. هي هڪڙي حديث، وري ٻي حديث ٻڌ، الا ومن مات في حب آل محمد مات شهيدا. سائين فرمائن ٿا، جيڪو اهل بيتن جي محبت ۾ مري ويو، انهي جو موت. شهادت جو موت آ. ڀلي گهر ۾ مري، ڀلي بستر تي مري، ڀلي جنگ نه ڪيائين، ڪافرن سان لڙائي نه ڪيائين، ڀلي واشنگٽن تي اسلام جو جهنڊو نه چاڙهي سگهيو، ڀلي نئين دهلي جي مٿان سائو جهنڊو نه ڦڙڪائي سگهيو، بستر تي مري ويو، پر قيامت جي ڏهاڙي ۾ اهو به شهيدن سان گڏ اٿندو جنهن جي دل ۾ اهل بيتن جي محبت آ. الا ومن مات علي حب آل محمد بشره ملڪ الموت بالجنة ثم منڪر و نڪير. جنهن جي دل ۾ اهل بيتن سان محبت آ، جيڏي مهل مرڻ جو ٽيم ٿيندس، عزرائيل ايندو. ايندو نه؟ ياد آهي نئين ڳوٺ وارا؟ موت ياد آ؟ ها؟ جيڏي مهل موت ايندس ته عزرائيل عليه السلام اچي ان کي جنت جي مبارڪ ڏيندو. او سعدي موساڻي جي ڳوٺ جا عاشق رسول، او عاشق اهل بيت، مان عزرائيل توکي جنت جي مبارڪ ٿو ڏيان جو تون اهل بيتن جي محبت ۾ توکي موت آيو آ. هتي هڪڙي عزرائيل مبارڪ جنت جي ڏنس، وري جيڏي مهل قبر ۾ لٽي مٽ موٽندا، عزيز واپس ورندا، ٻه ملائڪ منڪر ۽ نڪير ايندا، ٻئي ڄڻا اچي مبارڪ ڏيندس، او اهل بيتن جا حبدار، توکي جنت جي مبارڪ هجي. ابا ڊپ آهي عزرائيل جو، ڊپ آ منڪر نڪير جو، اهي ئي اچي جنت جي مبارڪ ڏيندا. پوء اهل بيتن جي محبت جو صلو ڪيڏو ڀلو مليو. اڃا ٻڌ، منهنجي سهڻي حبيب فرمايو، الا ومن مات علي حب آل محمد فتح له في قبره بابان الي الجنة. منهنجا سهڻا حبيب ٿا فرمائن ته جيڏي مهل مٽ قبر ۾ پوري موٽندس، او اهو ماڻهو جيڪو اهل بيتن جي محبت ۾ موئو آ، مٽ پوري موٽندس ته رب ان جي قبر ۾، رب ڪريم ان جي مزار ۾ ٻه دروازا جنت جا کوليندو. پوء عشق منجهان چئو علي علي، محبت مان چئو علي علي، سائين ڪندو سڀ ڀلي ڀلي، عشق منجهان چئو علي علي. حيدر جي حب منهنجو ايمان آ، حيدر جي حب منهنجو ايمان آ، درس پڙهايو مون کي قرآن آ، درس پڙهايو مون کي قرآن آ، مرندو منافق رلي رلي. بسترو به ڪنڌ تي، ڪٽلي به ڪلهي تي، تئو به گڏ، در در تي. او مردو منافق رلي رلي، عشق منجهان چئو علي علي. علي اسان جو مولا آهي، علي اسان جو مولا آهي، سانگ ڪندو رب سولا آهي، علي بنا ناهي گلي گلي، علي بنا ناهي گلي گلي، عشق منجهان چئو. الا ومن مات في حب آل محمد جعل الله قبره مزار ملائڪ الرحمة. سبحان الله جيڪو آل محمد جي محبت ۾ مري ويو انهي جي قبر کي رحمت جي ملائڪن جي زيارت گاهه بڻايو ويندو. رب جا ملائڪ انهي جي قبر جي زيارت جي لاء ايندا. پر ملائڪ هڪڙا عذاب جا آهن. هڪڙا عذاب ڏيڻ وارا آهن، هڪڙا رحمت وارا آهن. سائين واضح ٻڌائين ٿا ته ٻيا ملائڪ نه پر رحمت جا ملائڪ زيارت جي لاء ايندا. زيارت جو لفظ پري کان ڪهي اچي. مان ماتلي مان ڪهي آيس سهڻي سعدي موساڻي جي ديدار جي لاء. معنيٰ اها زيارت گاهه آ جتي ماڻهو هلن اچي نظارو ڪن زيارت ڪن ڏسن. ملائڪ اچن ٿا. معلوم ٿيو ته الله جي پيارن اهل بيتن جي حبدارن جي مزارن تي به زيارت ڪرڻ وارن جا هجوم لڳل هوندا آهن. پوء جتي ملائڪ حاضر ٿيندا آهن اتي ماڻهن جا ميلا به متل هوندا آهن. هاڻي ڳالهه ته ٻڌ، سعدي موساڻي جي هن مقام ۾ گهڻيون قبرون آهن، گهڻيون مزارون آهن، پر ڪنهن جي مزار تي اهڙي رش آهي جهڙي سهڻي سعدي موساڻي جي مزار تي؟ ڇو؟ هي عام مزار ناهي، هي عام قبر ناهي، هن قبر وارو عام ناهي، هي الله جو پيارو آ، جنهن جي مزار جي زيارت جي لاء انسان ته اچن ٿا پر رب جي رحمت جا ملائڪ به اچن ٿا. هن مان هيء ڳالهه به معلوم ٿي ته جيڪي چوندا آهن قبرن تي ڇو ٿا وڃو، قبرن تي وڃڻ شرڪ آ، ناجائز آ، انهن کي ٻڌاء ته سنين جي قبر تي ته ملائڪ به ايندا آهن. هاڻي مون کي چوڻ ته نه کپي پر ڳالهه ذهن ۾ اچي وئي آ. اسان جو اهل سنت جو مشهور مقرر هوندو هو مولانا دوست محمد لاڙڪاڻي وارو، رب رحمت ڪري ان جي مزار تي. اهو بلبل سنڌ فرمائيندو هو ته وهابي ٿو مري ته منڊي ڪتي به مٽڻ ڪونه ٿي وڃي. ائين نه؟ توهان ٻڌي هيس؟ چئي ٿو ٻيٽي ۾ به اهي لفظ چيا هيا. ۽ سني الله جا عاشق، مديني واري سائين جا حبدار، اصحابن جا حبدار، اهل بيتن جا حبدار وفات ڪري وڃن ته ان جي مزار تي به لکين ماڻهن جا سلام هوندا آهن. ڀيڄ ڀٽائي ملڪ مٺائي ڀيڄ ڀٽائي ڀيڄ ڀٽائي ملڪ مٺائي ڀيڄ ڀٽائي ملڪ مٺائي. واهه قلندر لال جاڳو سنڌ سندا رکوال سنڌ سندا رکوال جاڳو سنڌ سندا رکوال جاڳو جاڳو قوم جڳايو. سبحان الله. جاڳو جاڳو قوم جڳايو جاڳو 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 قوم جڳايو قوم سندي ٿيو ڍال جاڳو سنڌ سندا رکوال جاڳو سنڌ سندا رکوال. او سنڌ سجن کان سرهي سائي ڪان ڪبي ڪنگال جاڳو سنڌ سندا رکوال جاڳو سنڌ سندا رکوال جاڳو سنڌ سندا رکوال. رحمت پور ۾ پير مٺو آ رحمت پور ۾ پير مٺو آ رحمت پور ۾ پير مٺو آ راڄن جو رکوال جاڳو سنڌ سندا رکوال جاڳو سنڌ سندا رکوال. الا ومن مات في حب آل محمد مات علي السنة والجماعة. هاڻي اچي ٿڪايو، اچي ٿڪايو. الله. مون کي ته هينئر اسٽيج تي ڪنهن پئي چيو سائين توهان تقرير ٿوري ٿا ڪيو. ابا ٻڌڻ وارن ۾ به ته هجي نه. ها. منهنجا سهڻا حبيب ٿا فرمائن، ائين سج لهندو ئي ڪونه انشاء الله. منهنجي سهڻي حبيب فرمايو، الا ومن مات علي حب آل محمد مات علي السنة والجماعة. خبردار جيڪو آل محمد جي محبت ۾ وفات ڪري ويو اهو اهل سنت و جماعت تي مئو. سبحان الله سبحان الله. جنهن جي دل ۾ اهل بيتن سان محبت آ مري ويو ته اهو شخص سني ٿي مئو. اهو شخص سبحان الله. معلوم ڇا ٿيو حبيبن جو حڪم ٻڌ. ته جيڪي آل رسول سان محبت رکڻ وارا آهن اهي اهل سنت آهن. سبحان الله. اهي ڪير آهن؟ سنت. هاڻي وري ٻيو ٻي ڌر به ٻڌ. جيڪڏهن عمل تي اجر آ ته گناهه تي وري عذاب به آهي. گناهه جي مٿان وري پڪڙ به آهي. بي فرماني جي سزا به آهي. الا ومن مات علي بغض آل محمد جاء يوم القيامة مڪتوبا بين عينيه آيس من رحمت الله. جنهن ماڻهو کي آل محمد سان بغض آ، مديني واري سائين جي ٻچڙن سان، اهل بيتن سان جنهن کي بغض آ، دشمني آ، ان بغض ۾ مري ويو، قيامت جي ڏهاڙي ۾ اٿندو ته ان جي نرڙ تي لکيل هوندو، الله جي رحمت منجهان مايوس ٿيل ماڻهو. ٻڌو، الا ومن مات علي بغض آل محمد مات ڪافرا. خبردار جيڪو آل محمد سان بغض رکي ان بغض تي مري ويو ته ڪافر ٿي ويو. جنهن کي نبي جي گهراڻي سان بغض آ ان بغض تي مئو ته ڪافر ٿي مئو، اهو مؤمن ٿي نه مئو. اهو اڳتي ٻڌو، سائين فرمائن ٿا، الا ومن مات علي بغض آل محمد لم يشم رائحة الجنة. جيڪو آل محمد سان بغض رکي ان بغض ۾ مري ويو ان کي جنت جي خوشبو به نصيب نه ٿيندي. هي جيڪي حديثون ٻڌايم تفسير قرطبي جلد سورهون صفحو 23، تفسير قرطبي جلد سورهون صفحو 23. منهنجي سهڻي حبيب فرمايو، جنهن جي دل ۾ آل محمد سان بغض آ مري ويو ته ڪافر ٿي مئو، جنهن جي دل ۾ آل محمد سان محبت آ مري ويو ملائڪ مبارڪون ڏيندس، قبر جنت جو باغ بڻجي ويندس. قيامت جي ڏهاڙي ۾ اٿندو ته مديني واري مير سان گڏ هوندو. پوء جن ڪربلا جي ميدان ۾ منهنجي سهڻي حبيب جي ٻچڙن کي رنجايو، رسايو، ايذايو، جن تير چٽيا، جن محبوب جي ٻچڙن کي ڏکايو، انهن جون جايون جهنم ۾ آهن. انهن کي جنت جي خوشبو به نصيب نه ٿي سگهندي، جن منهنجي دلبر محمد ڪريم جي ٻچن کي ايذايو. او جڏهن ڪربلا ۾ تير وسن پيا، تلوارون وسن پيون، سر ڌڙن کان ڌار ٿيندا پيا وڃن، ڪيڏي مهل علي اڪبر جو لاش کڻيو پيو امام حسين موٽي، ڪيڏي جيڏي مهل معصوم علي اصغر جو جنازو مبارڪ کڻيو پيو اچي، ڪيڏي مهل حضرت قاسم کي وڃي ڀاڪر پيو پائي، جيڏي مهل سڀ ٻچڙا آل بيت سڀ شهيد ٿي ويا، امام حسين پنهنجي خيمي جي در تي هيئن ويٺا آهن، گردن جهڪايون اڳيون ڏسن ٿا ته ڪربلا جي ڌرتي تي فاطمة الزهرا جي ٻچڙا گلن جهڙا ٽڪيا وٺيا پيا آهن، پوئتي نهاري پيو ته خيمن منجهان سڏڪڻ روئڻ جو آواز پيو اچي. حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه پنهنجي خيمي ۾ اندر آيا آهن. جو صلي الله عليه. صلي الله عليك يا رسول الله. پاڻ جيڏي مهل خيمي ۾ اچن ٿا ته سڪينه جي ڀاڪر پائي چنبڙي پئي آ. امام حسين پنهنجي ٻچڙي کي مٿي تي شفقت جو هٿ ڦيرائين ٿا، فرمائن ٿا هيء ٻچڙي به عنقريب يتيم بڻجڻ واري آ. ته نياڻي پڇي ٿي بابا سائين يتيم ڇا کي سڏبو آ؟ اهو نئون لفظ ٿي ٻڌان، بابا يتيم ڇا کي چوندا آهن؟ فرمائن ٿا بيٽي نه پوڇ يي مصيبت عظيم هي، مر جائي باپ جس ڪا وو بچا يتيم هي. او ٻچڙي اڄ تنهنجو بابو حسين توکان جدا ٿيڻ وارو آ. بيبي روئي زار زار چوڻ لڳي آ ته منهنجا بابا سائين اها جدائي جي ڳالهه نه ڪيو. حضرت سيده زينب رني آ، پاڻ زينب سائين کي ڀاڪر پائي فرمائن ٿا او ادي، او شير خدا جي نياڻي، او فاطمة الزهرا جي ٻچڙي، منهنجي شهادت تي پٽڪو نه ڪجانء، وار نه کولجانء، سينو نه ڪٽجانء، جاهليت واريون رڙيون دانهون نه ڪجانء، مون ڀاء سان اڄ واعدو ڪر، عنقريب تنهنجو ادو توکان جدا ٿيڻ وارو آ، منهنجي شهادت تي ماتم نه ڪجانء، پٽڪو نه ڪجانء، ادي مان توکان الله جي واسطي ان ڳالهه جو واعدو وٺڻ چاهيان ٿو. الله اڪبر ڪبيرا. سيده زينب جيڏي مهل واعدو ڪيو آ، پوء پورو سفر نبي جي هيء پاڪ نياڻي ماتم نه ڪيائين، پٽڪو نه ڪيائين، پر اکين مان لڙڪ بند نه ٿيس، روئندي رهي. جيڏي مهل اهل بيتن کي زنجيرن ۾ قيد ڪري، رسن ۾ جڪڙي، جيڏي مهل ڪربلا کان ڪوفي ڏي وٺي هلن ٿا، حضرت سيدنا امام زين العابدين زنجيرن ۾ ٻڌل آ، منهن مديني پاڪ ڏي ڪري چئي ٿو يا رحمت للعالمين ادرڪ لزين العابدين محبوس ايد الظالمين في المرڪب والمزدحم ان التياري الصبا يوما الى ارض الحرم بلغ سلامي روضة فيه النبي المحتشم. او هواء، او ڪربلا جي هواء، وڃ ٻيو ته ڪو منهنجو سنيهو کڻڻ وارو ڪونهي. او هواء، وڃ مديني پاڪ ڏي، منهنجي ناني سائين جي روضي پاڪ تي وڃي مون پرديسي جا سلام عرض ڪجانء. ان التياري الصبا يوما الى ارض الحرم بلغ سلامي روضة فيه النبي المحتشم. او هواء، منهنجي شان واري سهڻي نبيء کي منهنجا سلام وڃي چئجانء، چئجانء ته ڪربلا ۾ تنهنجو سارو ساٿ لٽجي ويو. ڪعبي کي وسائڻ وارن پنهنجو سڀ ڪجهه قربان छॾियो। अॼु मदीने जा मुसाफ़िर कूफे जा राही आहिनि, उन्हनि खे क़ैद कयो वियो आहे। अल्लाह अल्लाह। सैयदा ज़ैनब दिलासो ॾिए थी, बचड़ा सब्र कर, ओ पुट ओ बीमार सज्जाद सब्र कर, अल्लाह जी रहमत सब्र वारनि सां गॾु। हलंदे काफ़िलो जॾहिं कूफे जे ॿाहिरां पहुतो आहे, कूफे जे ॿाहिरां राति पइजी वई आहे। अल्लाह अल्लाह। ॻोठ मंझां बांग जो आवाज़ आयो आहे, हिकिड़ी मस्जिद मंझां अज़ान जो आवाज़ कने पियो आहे। सैयदा ज़ैनब थी फरमाए, ओ यज़ीद जा सिपाहियो, थोरी देरि रसियूं खोलियो त फातिमा जी नियाणी अल्लाह जो फ़र्ज़ नमाज़ पढ़ी वठे। मूं पूरी ज़िंदगी कॾहिं नमाज़ न छॾी आहे, अॼु छॾियो त मां रब जो फ़र्ज़ अदा करे वठां। सुभान अल्लाह। मुंहिंजे महबूब जे बचनि नमाज़ न छॾी, क़ुरान जी तिलावत न छॾी, रब जो ज़िक्र न छॾियो, सब्र कयऊं। हा, बाक़ी अखियुनि मां लुड़क हारण, इहे लुड़क ख़ुदि गुनाहनि जो कफ़ारो आहे। रोअण खां मनो नाहे, ॻोड़ा ॻालण खां बंदिश नाहे, बाक़ी जे मनो आहे त पिटके खां मातम खां मनो आहे। ओ मुंहिंजा प्री प्यारा, आल बैत सां जे मोहबत आहे त उन्हनि जे ज़िक्र ॿुधण सां अखियुनि में लुड़क वही पवंदा आहिनि। है वतनी अखियुनि खे जो रत न रुनाऊं, खे बीठे ॾिठाऊं, उन्हनि अखियुनि में आऊं कचल कीअं अॼु पाया। अल्लाह अकबर। ओ मुंहिंजा अज़ीज़ भाउ, त अहले बैतनि सां जन दुश्मनी रखी, उन्हनि जो ठिकाणो जहन्नम जी बाहि आहे। जन अहले बैतनि सां मोहबत रखी, उन्हनि जी जाइ जन्नतुल फिरदौस आहे। पोइ ओ सुन्नी, तूं सचो हुक़दार अहले बैतनि जो बणिजी वञ, जेका अहले बैतनि जे मोहबत वारी वाट आहे। पंज वक़्त नमाज़ पढ़ो, अल्लाह जो ज़िक्र कयो, शरीयत ऐं सुन्नत ते अमल कयो, महबूबनि जी फर्मा बरदारी वारी वाट वठो, अल्लाह राज़ी, मदीने वारो साईं राज़ी थिए। वमा अलैना इल्लल बलाग। सभिनी खे अर्ज़ आहे त हिते नमाज़ टिपारी जी पढ़ंदासीं, नमाज़ पढ़ी पोइ सभिनी खे इजाज़त। या रहीम या करीम या अरहमर राहिमीन या ज़ल जूद वल करम या हन्नान या मन्नान या सुल्तान या सुब्हान। या अल्लाह हिन सारी जमात राज़ी थी, सभिनी जे दिलनि जूं मुरादूं पूरियूं फरमा, कर्ज़ वारनि जा कर्ज़ ला, बीमारनि खे शिफ़ा नसीब कर, दर्दमंदनि जा दर्द दूर कर, साइलनि जा सवाल पूरा कर, मुश्किल ज़दनि जूं मुश्किलातूं आसान फरमा। या अल्लाह हिन सारी जमात राज़ी थी। इन अल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला नबीना मुहम्मद व आलिहि व सल्लम।